دروت ءُ درہبات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتیت، وش ءُ دراہ سلامت باتیت، امروز ءِ بہاراں باتیت، گم ءُ گڑتی مہ گنداتیت۔ شرپمند شما زانیت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ ہما واجہاں گوں گند ءُ نند کنیں کہ آہانی سیادی گوں ساز ءُ زیمر ءَ ایں، گوں بلوچی ساز ءُ زیمر ءَ ایں ءُ آہاں وتی عمر ءِ وہدے گوں بلوچی ساز ءُ زیمر ءَ گوازینتگ۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان ءُ ہم تران ایں۔ وہدے ما چک جنیں پشت ءَ بلوچی ساز ءُ زیمر ءِ نیمگ ءَ 980 ءِ زمانگ ءَ چرآئی ءَ چہ پد لہتے انچیں ناماں کہ آہانی توار مرچی ہم کہ مئے گوشاں کپیت، گوشے ہا مرچی گوشگ ءَ آں۔ آ بلوچی ساز ءُ زیمر ءَ یک مزنیں گنجے داتا۔ آ ریڈیو ءِ مراگش بہ باں، انچیں مراگش بہ باں، سوت ءُ نازینک بہ باں، غزل بہ باں، بلوچی ءِ زیمر ءِ کجام تہرے کہ استیں چیز بہ باں، آہاں گوشتگ ءُ مرچی آ گوشنت کہ سدا بہار۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان ءُ ہم ترانیں، کراچی جلگہیں شہر ءِ تہا کہ استیں نندوکیں۔ ما گوشت کنیں کہ اے واجہ دنز ءِ مجاں گار و نہ اَنت، بلے اندیم المی ءَ اے واسطہ گار نہ اَنت کہ آنی توار مئے گوشاں ہر وہدا جکسیت۔ گوں ما مرچی ہم دیوان ءُ ہم ترانیں بلوچی زبان ءِ نامداریں گشندہ استاد سلیم کاشانی۔ نازاکیں دل گوشتے منی۔ بے تو نبیت منی زندگی۔ نازاکیں دل پروشتے منی۔ بے تو نبیت منی زندگی۔ نزاں من ترا نیست وفا۔ منی چم کپتیں ترا بے وفا۔ نزاں من ترا نیست وفا۔ منی چم استاد، ما ترا وش اتک گوشیں وتی دیوان ءِ تہا، وتی منتواریں کہ تو مارا مرچی وہد دات ٹائم۔ وژنام ئے واجہ، وژنام بات۔ استاد، چی بوگا مرچی باندا؟ تو وتی جندے بابت ءَ مارا بگوش، تو کجے مردم ئے، تو تئی ودی بوگ ءِ ہند ءُ جاگہ کجا ایں اور تو کدی اتکگ ئے ادا کراچی شہر ءَ نشتگ ئے؟ واجہ، ما اصل ءَ منی مات مندیگیں، کیازئی۔ مات منی پت استیں بنیاد ءَ کودا محمد خان کشانی پنجگور، آئی پیرک گڑا اتکا کڈان ءَ دشت ءَ۔ گڑا جاہمنند بیتا ہمدا، سانگ سیر ہمینگو کتگی۔ گڑا منی پت اتکا ڈکال زمانگے بیتا۔ ڈکال ءَ منی پت ءَ لہتے زمین بیتا، ہمودا کہدائیانی میار کتگاں۔ واجہ اے کاگدا اور اے زمین ءَ شمئے میاراں۔ کہدا جان محمد، ملک بشیر احمد کہ ایشی پیتیں واجہ ایں، واجکار ءِ نام ءَ وشیں ایشی اکرم دشتی ءِ۔ پدا کہدا غلام شاہ استیں، کہدا انور شاہ ءِ پتیں، و کہدا عزیز ءِ پیرکیں۔ ایشانی حوالہ کتگ و گوشتی، ما رواں ادا پائدہ نے، ما چک بزگاں، وار نے، ما گڑا رویں کراچی ءَ۔ منی پتا منی مات زرتگ و ما آتکگیں کراچی ءَ۔ نی سن منا یاد نہ ایں۔ تو کسان بیتگ ئے؟ او، ما سک کسان بیتگاں۔ گڑا ما آتکگیں ادا کراچی ءَ، کراچی ءَ شروعات ءَ ما اتکگیں جہانگیر روڈ ءَ، قیامہ سری گوشنتی۔ جی، جی۔ جہانگیر روڈ ءَ وڈیرہ ءَ مارا جاگہ داتا۔ ما اودا بیتگیں، چائی ءَ رند پدا من یک ناکوے بیتا، منی تری ءِ واجہ بیتا لوگ ءِ۔ آئی ءَ مارا آورتا لالو کیٹ ءَ۔ ما اتکگیں لالو کیٹ کراچی حاجی مرید گوٹ ءَ۔ جی۔ حاجی مرید گوٹ ءَ ما ہمیدا بیتگیں و منی برات شتگاں ڈن ملکاں۔ منا چہ مستریں برات چار بوتا۔ جی۔ آ شتگاں بحرنا، بریمیا، جی۔ و مثلاً مشکتا۔ جی۔ ہمانگو شتگاں، ہمانگو نوکری کار تو زانی غریبی ایں۔ کار و لوٹی۔ ما درستاں چہ کستر بوتگاں۔ دو چار برات و دو گہار ما بوتگیں۔ گڑا چاریں براتاں دو ہمانگو وفات بوتگ۔ مکران؟ نہ، خلیج ءَ۔ خلیج ءَ، جی۔ خلیج ءَ وفات بیتگ ہمانگو، آہاں ہمانگو عرب سانگ کتگ۔ بلے۔ مسقط ءَ۔ نیشنلٹی جی استاد، ما نی رویں تئی کہ استیں درملکی دورہانی نیمگا کہ تو کجام کجام ملکاں شتگے، اودا پرفارم کتا، گانا گوشتا، آ ریڈیو بہ با۔ اشکنگا تو ریڈیو زاہدان ہم گوشتا، جی ہاں۔ ہندوستان ریڈیو ہم گوشتا، جی ہاں۔ بغداد ریڈیو ہم گوشتا، جی۔ دگہ انچیں ملکاں ما نزانیں۔ ہاں۔ بلے اے بلوچی موسیقی ءِ واسطہ باز شرف ءِ گپے کہ جی ہاں۔ سلیم کاشانی ءَ کہ استیں درملکی ریڈیو انت توکا۔ جی ہاں، ریڈیو بیتا، ٹیلی ویژن نہ بیتا۔ ریڈیو، جی ہاں۔ ریڈیو بیتا۔ شروع شروع ءَ من شتاں زاہدان ءَ۔ جی ہاں۔ زاہدان ءَ چار سوت نازینک جتاں۔ من چمودا چہ گڑا منا سنگت منگت لہتے ملے۔ من گوشی برے مئے ہمراہی ءَ۔ من کجا ریں؟ گوشی برے تر برا ترینیں۔ ما شتے گڑا مئے سر عراق ءَ کپت۔ عراق ءَ۔ بصرہ ءَ۔ عراق ءَ بصرہ ءَ کپت۔ منا انگت پوٹو ہست منی۔ یک پوٹو ءَ یکے۔ جی۔ بصرہ، بلکہ تو باریں نزاناں یوٹیوب ءَ چارتا نہ چارتا، فیس بک ءَ منی کرا ہست انت۔ ما داتا۔ بصرہ ءَ رستیں گوشی نہ بریں بغداد ءَ، ما شتیں بغداد ءَ، اودا گوشی بھئی بیا من ترا مرچی گانا ءَ پرمایا ریڈیو بغداد ءَ۔ ریڈیو بغداد ءَ۔ من گو، من باریں یاد باں نہ باں، گوشی نہ تو کوشش کن ترا ما دو سر چھٹی دیں۔ صحیح۔ مئے کرا بھی نہ۔ گڑا من دو گانا انقلابی جا۔ بلے۔ او۔ دو گانا من جا تو اے مرد خوش بوتا، راضی بوتا، منا چیزے زرش دا۔ پدا من ہمراہ کت آورت پدا زاہدان۔ چنی ادا پروگرام کنے بکن، روے من ترا مردم دیں۔ جی۔ من پروگرام کتا رواں۔ گڑا مردمی گاڑی مارا داتے، من ایوکا نہ تو گون تا بچک یک دو۔ طبلہ والا، بیجو والا۔ گڑا مارا پیشن ءَ یلو کتے۔ پیشن۔ پیشن ءَ چہ ما اتکاں پدا مند ءَ۔ مند ءَ چہ واپس چکران ءَ کیچ ءَ، کیچ ءَ داں کراچی ءَ۔ اچھا، ریڈیو ءَ، ما ریڈیو ءَ چہ ابید ما گندیں کہ تئی لہتے نوار کیسٹ ہم شنگ۔ تئی کجام کجام کمپنی ءَ کتگاں و تئی اولی ریکارڈنگ کجام کمپنی ءِ نیمگ ءَ ترا آفر اتکگ؟ مطلب، ای ایم آئی و آہا چہ ابید کہ مطلب لی مارکیٹ ءَ اے پروڈکشن ہاؤسز است اتاں؟ اے استیں میوزک ءِ دکانے است، کریم میوزک سینٹر۔ جی ہاں۔ کریم ءَ منا آفر دا۔ کریم ءَ منا گو منی یک کیسٹے بکن۔ آ کیسٹ ءِ نمبر نیست منی ہیالا۔ شن زن آ زمانگ ءَ نمبر زن بیال بوتگ، بلے ما گوشاں یک نمبرے۔ اولی گانا 12 گانا۔ کریم میوزک سینٹر ءَ ما ہمشی ریکارڈنگ کت، ریکارڈنگ چڑھت۔ واہ۔ انچو چڑھت کہ گپا بل۔ کجام گانا مشہور بوت گیشتر؟ اولی ہما گانا ہما پلیں پشک تئی جارجٹ سریگیں، کڑی والا کوش سیاہیں برکا تئیگیں۔ واہ۔ اولی گے۔ اے ہما انچو کائی۔ ہاں۔ گڑا اے کیسٹ سک بھائی۔ حدا چہ زیادہ۔ صحیح۔ اے سوب چی بوتا؟ اے کڑی والا چمپل زان آ زمانگ ءَ مشہور بوتا؟ مشہور تو کڑی والا کوش سیاہیں برکا تئی۔ اچھا۔ نی ایشیا بھائی درائیں ملک۔ پدا نی کریم منا نیلی۔ ہاں۔ پدا گوشی بیا یار کیسٹ دگہ بکن۔ دگہ کیسٹ بکن۔ دگہ کیسٹ بکن، جلدی بکن۔ مگر من ٹیم بدے کمو گانا ٹاہینا۔ پدا گانا ما ہمشی اینگو آنگو کتو۔ گانا ٹاہینتاں۔ او گانا من جت ہما وشیں گانا یست یا شریں۔ دیر یا گپا سک دیریں۔ چمانی و تئی۔ اے تئی گانا بوتا ہو؟ اے ہم منی گے۔ اے ما پدا آئی نقل کو نا، سبزل ءَ۔ ہاں۔ سبزل ءَ نقل کو نا۔ اچھا، تئی گانا پدا سبزل ءَ؟ سبزل ءَ نقل کو، سبزل ءَ جت نا ما۔ ہاں۔ چی بول چی تا؟ منا یاد نہیں، بلے منا ہمیں طرز منی چمانی تئی نا۔ ہاں۔ شنکو بے باسیاں واریں زلفانی تئی، پپیئیں لنٹانی تئی۔ اے پر سبزل ءَ جت۔ اچھا۔ او، اے کیسٹ ہستیں۔ اے من جت، یکے من چادر کتابی رنگ، پشکے سلیٹی رنگ جانی۔ یکے ہمیشہ، دگہ یکے من جت، دبئی والا۔ دبئی والا ہارے جنتی گورائیں۔ چی یاد نہیں آئے گا۔ چنچو کیسٹ گڑا پدا تئی ریلیز بو؟ منی ٹوٹل 30 آ۔ 30 کیسٹ ریلیز بو۔ ہاں، 30 آ کیسٹ۔ زمانگ ءَ گڑا شر تو محفل ءَ زر نہ زرتا، بلے اے ایشاں زرتا ما۔ اچھا، ایشاں یک نوارے ریکارڈنگ ءَ چنچو شما؟ 20,000۔ 20,000، آ زمانگ۔ ہاں، ہاں۔ باز بوتا 20,000۔ ہاں، 20,000۔ بلے تئی درستاں چہ گیشتریں، مشہور تریں و نامدار تریں گانا کہ سلیم کاشانی ءِ پہچان و پجار ایں، ہاں۔ آ کجام گانا ایں؟ ہمیں قریب 2 نمبر کیسٹ ایں۔ کجام گانا ایں؟ ہمیں ما شواز ایں نا، ہمیں گانا۔ اچھا، اچھا۔ ہمیشی شواز ایں کہ دلا آئے گئے، ہاں۔ دپا نہیں آئے گئے نا۔ صحیح، صحیح۔ اے گانا وشیں۔ او، اے اسے محمد سپاہی شاعری ءَ۔ ہاں۔ سپاہی کنن تی؟ جی ہاں۔ ذات قومی۔ او آ زمانگ ءَ گڑا مطلب موبائل زمانگ ءَ نہ بوتا استاد، مطلب ایش کہ شمئے فین یا چاہنے والا بوتگاں۔ ہاں۔ آ چونیا شما زانتا کہ مردم مارا دوست دارگا؟ خطا مارا کشتا۔ اچھا، کاگد ءَ دیتا؟ ہاں، کاگد۔ اچھا۔ کاگد انچو قریب بیزار بوتا نا۔ اچھا، ہاں۔ چک سینٹر ہما بوتا۔ جی ہاں۔ نی کاگد بارے بارے کجا کجا چہ اتکگاں۔ ہاں۔ او، باز ہندوستان چہ بھی اتکا۔ اچھا۔ او، کاگد۔ ہاں، ہاں۔ ایران چہ گیشتر اتکا۔ صحیح۔ کراچی، مکران، ہر اچھا، جاگہ۔ تو دہلی ریڈیو ءَ، ہندوستان ریڈیو ءَ گپ جت کہ اودا ہم تو گانا شت۔ اے تئی روگ بلے چونیں روگے من ترا بوتا؟ گوشاں نا، چہ منا لاتی سیاد ہستیں ہندوستان ءَ۔ کجا انڈیا، جاگہ؟ انڈیا، بمبئی ءَ۔ بمبئی ءَ۔ اصل ءَ چہ جامنگر مردم ءَ بلوچ ءَ۔ پت سیاد ءَ ناکوزت کہ چک انت۔ ہاں۔ فلم بنائینگا ڈائریکٹر ءَ۔ واہ۔ فلم بلکیں تو چارتا آسمان سے اونچا، نفرت کی آندھی، جدائی، کرانتی ویر، بازیں فلم ایشاں بنائینتا۔ نام کئے ایشانی؟ میہول کمار۔ میہول کمار۔ اودا میہول کمار، اصلی نام محمد ایں۔ محمد۔ پت نام ابراہیم ایں۔ صحیح۔ او، اے ہمودا ایں نا، انی بمبئی ایں، پیسر جامنگر ایں۔ تئی گوما چو حال احوال ہستیں، رابطہ ہستیں؟ انی نہیں یار، ہچ۔ انی نیست۔ دیر گار ہچ۔ ہاں۔ رابطہ نہیں، ویزا نہ داں، من شتگاں۔ صحیح۔ اسلام آباد۔ ہاں۔ نہ داں ویزا۔ گڑا تئی روگ چونی ءَ بوت تو دشت؟ آ کہ من روگ بیتا کہ آ کہ من راضی بیتگاں، ویزا ملت ہمدا۔ کراچی ایمبیسی بیتا۔ جی ہاں۔ ہمدا کراچی کرپٹن ءَ۔ من ہمدا چہ ویزا گپتا، من شتگاں سیدھا بمبئی ءَ، بمبئی ءَ من یک دو سنگت بھی ءَ، من سنگتانی کرا شتگاں، منی رابطہ نگار۔ گڑا من شت سنگت ہمراہ کتا، سیادانی لوگا شتگاں۔ گڑا اودا منا درائینتگ کہ تو بلوچی کیسٹ لوٹتے، من داتا بلوچی نہ زاناں، گجراتی ہوں۔ ہاں۔ گجراتی ہبر کنواں کیسٹ دا، کیسٹ زرتے گوشی وشیں، بلے من سرپد نہ بی۔ ہاں۔ ہمیں کیسٹ من دا، ہمیں کریم 2 نمبر۔ گڑا من ہم شت تو دلی ریڈیو گانا بجانے۔ من گا ہو چیا نہ جنا۔ شوق آتی من۔ گڑا منا برتے ہمشاں ڈائریکٹر دا۔ منا وت برتے ہمودا۔ شتے اودا شتے دو ٹائٹل دیں بلوچی دگہ زیادہ مارا گنجائش نہیں۔ دو گانا من جا گڑا ہمودا یکی نازینکی جا۔ گڑا ما نازینک گڑا میدان جا تک ریکارڈنگ کا من جا تک ای ایم آئی کمپنی پہلا ریکارڈنگ۔ نازینک ہم تئی باز نامدار مشہور ہوتے ہیں۔ باز مشہور۔ سک باز ہیں، تقریباً چار کیسٹ ہیں، ایوکا نازینک ہیں۔ ہاں، ہاں، ہاں۔ ایوکا۔ ماتا منا سوج داتگ۔ اچھا، ہاں۔ نازینک ہوشیار۔ سوج دات، شریں شریں شاعری، شریں لفظ منا سوج داتگ۔ من بھی مردمی ہے۔ جی ہاں۔ او، گڑا شما ریکارڈنگ وہ دکو۔ لگے، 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 لگے گو، سالوں ملگو، پلیں گدانی۔ سک مشہور، سک مشہور۔ ہاں، اے گانا انگت تک گوشگ بی، چنچو گوشگ با پدا گوشتا۔ ہاں، اے لشکری ہے جیسا، دکے رستم بلے لاشاری ہے۔ اے اصل طرز تئی کی۔ منی گے، طرز و منی شاعری شاعری تئی کی۔ من بس۔ جی، صحیح۔ پھر بس۔ پھر بس۔ ہاں۔ جی۔ باز نہیں۔ گڑا شما دلی ء ریڈیو گانا جت، چیزے روچ ترتاں، چکرتاں، آتکاں پدا ما۔ ہاں۔ گڑا منا مردمے ملے، پجاروکے، پٹھانے۔ پٹھانے پجاروکے، آ ہستیں انڈیا شوقین یا طلعت محمود ء گانانی، ہاں۔ ما پدا آئی روحانی منی استاد ء، طلعت محمود۔ بلے۔ منی روحانی استاد ء۔ ہاں۔ من ملاقات ہم کت آئی ما۔ طلعت محمود۔ فوٹو ہم ہستاں۔ جی۔ گڑا آ مردم آئی بس یعنی چاہنے والا ہے۔ چاہنے والا ہے۔ ضروری ہے کہ دوست بھی بھی۔ ہاں۔ گڑا من ہمشی کہ یار، کابل ریڈیو گانا جنے؟ کابل ریڈیو۔ او من گو ہو جانا جی۔ بھئی انتی باڑے بھی دیا۔ چا ہندوستان چما دیما؟ نہ، نہ۔ ادا چے، ادا چے، ادا چے، ادا چے۔ اے لیما کے بس سوار ہوتی۔ شتے کوئٹہ، ہاں، ہاں۔ کوئٹہ چہ پشین نے۔ ہاں، ہاں، ہاں۔ ہمارا شتے ہچ پاسپورٹ ماسپورٹ۔ ہاں۔ شتے وہ چار گانا جا۔ کابل ریڈیو۔ واہ، واہ۔ چار گانا جا۔ چونیں گانا تھا؟ ہو، وشیں گانا تھا، نی منا یاد نہ کریں، دیر ہے، نازک بھی دو جا۔ بلے۔ دو نازک جا، دو گانا جا عاشقی ہے۔ صحیح۔ یاد نہ کریں، دیر ہے۔ صحیح۔ او ریڈیو دہلی، ریڈیو بغداد، ریڈیو کابل، ریڈیو زاہدان، او ریڈیو کراچی، ہاں، ہاں۔ کراچی ریڈیو۔ صحیح۔ او ٹیلی ویژن ءِ طرف خبر ہے۔ ہاں۔ ٹیلی ویژن ءَ باز پروگرام جتا، کوئٹہ ءَ جتا۔ صحیح۔ کوئٹہ ٹیلی ویژن، کوئٹہ ریڈیو۔ جی۔ نی بارے ہستاں، نیستاں، من معلوم نہیں۔ ہاں، چیزے بلکیں در کیت۔ اچھا، استاد سلیم کاشانی ءِ کسانی ءِ کہ استیں سنگت، آ ترا یاد بی کہ تئی سنگت کئے کئے بوتگاں، کجا ہاں، مرچی چے کنگا ہاں، آیا تئی وڑا گشندہ ہاں یا دگہ دگہ فیلڈ ءَ شتگاں؟ تو وتی لالوکے تا بوتگے، تئی کر گورے ہما کہ ہمگنگل بوتگاں، آنی گوما نند و نیاد بوتا، چونیں چونیں سنگت بوتگاں تئی؟ منی سنگت منی لائن ءَ نیاتکگاں۔ یکے صرف ہمے امام بخش سنگت بوتا، یک کاتبے، نبشتہ کنوکے کتاب۔ جی ہاں۔ تئی شاعری، تئی چیزے آ نبشتہ کنت، تئی خوش کت۔ جی ہاں۔ یہ کاتبے بیتا، ہمے یکے ہمیش بیتا۔ دگہ منا چوشیں خاصیں سنگت نہ بیتا، منا او دوست بیتا وتی استاد۔ استاد شفیع۔ او، ما آئی کرا بس، ما عاشق بیتگاں یہ۔ سک۔ کلب ءَ وھدے نشتہ، آئی طبیعت ہم استاد شفیع ما و نہ دیستا۔ چونیں انسانے، آئی جندے بابت ءَ، آئی رویہ، اصول، رہبندانی بابت ءَ، سکارینگ و دربرینگ ءِ عمل ءَ آ چون بیتا؟ سکارینگ ءَ سخت بیتا۔ سکارینگ ءَ منا جتگی۔ ہاں۔ او، منا جتگی، منا یاد ہیں۔ دو سے چماٹ جتگی منا۔ اچھا۔ او، من ترا اے رنگا گوشگا، تو آ رنگا روگا۔ من ترا گوشاں مزارا برو، تو سارنگا روگا۔ گڑا ہمے رنگ منا جتگی۔ بٹن سوج داتی، غلط بٹنے کپتا، جتگی۔ شما سخت بیتا سکارینگا۔ بلے بزاں اخلاق شریں مردم بیتا۔ دومی ہبر اشیں، ایشا سوائے بیڑی ءَ دگہ ہچ نشہ نہ کتا۔ بیڑی کشتگی۔ ستر شراب بھی وارتا، ستر سگریٹ بھی کشتا، نشہ بھی کتگی۔ آئی برات ءَ جست بکن، رشید ءَ ترا گوشی۔ باقی شفیع ہے نا، شفیع شریں مردم نسکت ہے، ایران مردمی۔ اے قوم ءَ بارکزئی آں۔ ستار بھی بارکزئی، ہما نسکت ہے، ہما تئی وشیں ملکے، ہما کسر کند، ہما علاقہ مردم ای لیاری ہے نا۔ صحیح۔ سر، آ ٹیم ءَ مطلب شمارا سکارینگ ءَ مطلب مرچی باندا انچو گوشن کہ گشندہ بٹ موا یا یہ چیز موا تا موا، شمارا سرا یہ پابندی بوتگ کہ بلے، بلے۔ منا وتی بٹ مور، چٹنی مور، ترپشی۔ ہاں۔ ترپشی مور، بٹ مور، ٹماٹر کچائیں مور۔ صحیح۔ او۔ گڑا دگہ گوشی، دگہ پرواہ نیست، بلے ایشیں کہ خیالداری باز بکن گٹے۔ گٹے خیال ءَ کنے گٹ ترا ساتھ داں، اگہ نہ گڑا تئی ہمراہ نہ بی۔ صحیح۔ استاد تو انویدہ کراچی ءِ بالکل یک کنڈے ءَ اتکگے نشتگے۔ جی ہاں۔ شہرا چی یک کرے۔ یک کرے، دیر۔ منا شہرا چی ادا آئیگا یک ساعتے و نیم لگتا، ہاں، شوہازگا ادا درگیجگا تئی۔ ہاں۔ آ اصلا شمئے مہر ایں کہ شما بلوچی ءِ خدمت بوتا داتا، شمئے توار، شمئے ہزمت بلوچی ءِ واسطہ استا۔ منی گڈی جست چہ تو ایش ایں کہ آیا استاد سلیم کاشانی ءَ اے کنڈ ءَ کراچی ءَ ادا نشتا، آئی ءِ ہما کوہنیں فین، گوشداروک یا بلوچ یا یہ ترانگ ءَ کدی کپی کہ سلیم کاشانی نامیں گشندہ یے استیں، یہ فون نمبر ءَ در بگیجیں، یہ فون بکنیں، یہ حال ءَ بگریں؟ است چشیں مردم؟ است، یک دو سنگت باز، ہاں، کدی کدی پون کناں۔ اچھا۔ استاد چے حال ہے، چونے طبیعت، چونے بیمار بیتگا، اسپتال بیتگا نا۔ ہاں۔ گڑا پدا لوگ آتکا، گڑا من فون کتگے۔ صحیح۔ باز مردم فون کتا، سلام علیکم کتا، طبیعت جست کتگے۔ صحیح۔ یعنی مہربانی، مہر ہے۔ استاد، تئی کسیں گوشداروک، ہما کہ تئی فین آں، چاروک آں، مزنیں مدتے ءَ پد ترا اے سوشل میڈیا ءِ توکا گندگ آں، پوریں دنیا ترا چارگ ءَ۔ تو وتی گوشداروک آں و موسیقی ءِ پڑ ءِ مردم، ہما کہ کسان سالاں گونڈواں سکگ ءَ آں، دربرگ ءَ آں، گشندہی کنگ ءَ آں، مئے کیمرہ ءِ دیما آہاں تو چے کلہ ءُ چے پیغامے دئیگ لوٹ ئے؟ من شروعات ءَ آہاں اے سرپد کناں، من گوشاں پیسرا شما لیب سکے۔ لیہ جب تک نہ سکے، شما گانا جت نہ کنے۔ لیہ چہ کپے گڑا شتے۔ لیہ شما طبلہ ہے۔ جی ہاں۔ طبلہ لیہ بسکے، رندا وتی آواز ءَ پکا کنگ ءَ ریاض بکنے۔ جی، جی۔ ریاض کنے، پکا کنے، تقریباً ریاض کنگا بھی انسان ہر روچ ریاض بکن۔ چونیں ما مرچی ریاض کو، گانا جا، ریکارڈنگ کو، بس سے نہیں نا۔ ریاض ءَ بند مکن۔ وتی ریاض ءَ ہر وقت، چاہے ترا بانگوہا ٹیم رسے، یا شپا وہد بے وہدے، یا شوتے جنگلی ءَ، شوتے ہارمونیم زو ریاض کو، ریاض ءَ یلہ مدے۔ منی گوشگ ءِ مقصد ہم چیں، یکے لے ءَ بسک، لے یک قسمی نہیں، باز قسمی لے، بلوچی لے ہم باز ہیں۔ لے ءَ بسک و ریاض بسک۔ ریاض ءَ محنت بکن، اگاں ہارمونیم جنگ ءَ دستاں پکا کن۔ گڑا تو کامیاب بیت کنے، بلے ریاض ءَ ہچبر بند مکن۔ داں زندگ ئے ریاض ءَ بند مکن۔ من و یلو داتا نا۔ من یہ لین یلو داتا، ہمے ہستا من ریاض یلو داتا۔ دیر گوستا منا۔ نی منی گوٹا آ رنگا نہ رو۔ من زور بجناں۔ بس منی گوشگ ءِ مقصد ہمشیں، اللہ درستاں سلامت بکن، کسانیناں، جواناں، نوک باہندیناں، کہ ہرچی کہ گوشی من سکاں، زاناں، منا شوقیں، منی نصیحت ہمشیں کہ یک دگرا زار مورے، یک دگرے کوشش ہمے بکنے، کوشش، خاص یک لفظے گوشاں، کوشش ہمے بکنے، وتی آواز ءَ بجنے، دگرے نقل مکنے۔ وتی آواز ءَ بجنے کہ شمارا اللہ ءَ اگر ہرچ آوازے داتا، گڑا ہما آواز ءَ گانا بجنے۔ ہرچ قسمے، ہرچی شوقیں ہمارا، ہرچی گوشی من نازینک جناں، بلکہ جت نہ کن۔ گڑا آ راہ ءَ مرو نا۔ دگہ راہ، ہما راہ کہ تو جت کنے، ہما راہ برو۔ ہرچی گوشی من نازینک جناں، چو منی وڑا، من زندگی پہ نازینک گوازیں، گڑا بیا نازینک پڑا۔ بلوچی۔